السلام علیکم دوستای عزیز، اینجی خو صبح است، صبح اینجی بخیر. جایی که روز شده روز شی بخیر، جایی که چاشت شده ظهر شی بخیر. اینی مه استه گراوند علی آباد، یک زمان بود، آل نیه، فاول مول کنده شده، دیوارم جور کده، دیوار باریده که میدانی ره خراب کنه. خلاصه ای میدانی ازی بچا دستا خو ششته، تمام ده گراوند پیسه‌ای والا بازی نه. یک ریزه انفارمیشن گفتم برای شما بیدیم دیگه. این در آینده اینجی ساختمان یا یک چیزی جور موشه. خلاصه او دورم فاول شی کنده شده، ای دورم فاول شی کنده شده، او دور چهار دیواری بال شده، دیوار بار کده. یعنی اینی مه استه روڈ شجاع آباد که مستقیم بره سرگی، مستقیم بره میدان فوتبال ماینات. اینی طرف فوتبال میدان. این دیگه یک شاخ ازی بره روڈ پنجتن موره، امام بارگاه پنجتن علی آباد. بس پیشنه شاخ شی که بوری برای روڈ علی آباد موره، بس پیشنه تر شی که بوری برای سرگی موسی بن جعفر تقریبا موره، مشهور به نام صداقت استور پشت ماشاءالله شادیان. یعنی پنجتن، سرگی پنجتن است. اینی هم سرگ علی آباد، سرگ علی آباد، اینی چوک علی آباد. یم روڈ خمینی استه، خمینی، به نام خمینی مشهور که اینجی اسکول دی دخترو هم استه دیگه. اون مستقیم موری بری بلاک 3 موری، آخری طرف شی که بور موشه، یعنی خود سر چوک تقریبا. البته خوب قشنگ جور کده، پول بال کده، یک گوشه پول بند کده دیگه، سرک شی خوب صحیح جور کده. این دفعه خوب راحت است، خیلی خوب جور کده. دوستای عزیز، امروز آمدیم در قبرستان هزاره تاون برای ازی فاتحه خواندو و زیارت ازی شهدا آمده بودیم دیگه. شما از راه دور دراز می‌تونین برای ازی شهدا فاتحه بخوانین. اینجا پلیس چوکی هم استه دیگه. این زیارت نامه را می‌تونین شما از راه دور بخوانین، ایصال ثواب شهدا و مرحومین دیگه. اینی هم استه یک امام باره در زیر تعمیر استه دیگه. اینی دان دروازه قبرستان استه که داخل قبرستان. اینجی ریزه باغچه جور کده، خیلی سرسبز استه. دیگه دست ازی قادر نایل درد نکنه والله، قشنگ جور کده. قاف ازی ره موزاییک کده، تایل موگه، چیز موگه. هر دو دور شی هم خوب درخت زده مردم، خیلی خوب قشنگ سرسبز جور کده. ولی افسوس که قبرستان خیلی آباد شده، خیلی خیلی. یک زمان که بودیم اینجا خیلی نفر کم بود، حال خیلی آباد شده، قبرستان پر شده و اون تا نزدیکای بایپاس رسیده. خدا جمله شهدا و مرحومین، مؤمنین، مؤمنات که اینجا هسته، دفن است، خدا اونا را رحمت کنه و دنیای شی خوب کنه دیگه. خدا جانجوری وقت خوشی بیه برای کلگی مردم دیگه. دوستان، مینگرین که اینه تا آخر قبرستان نزدیک شده استیم. کو ولی قبرستان خیلی سرسبز شده، خیلی سرسبز شده. اگر بارش مارش کنه خوبه، ولی امسال خوب بارش کده بود. خیلی خوب سرسبز قبرستان. هر قبر سنگ روش گل کشت کده، ولی خیلی خوبه یک حساب. ولی یک حساب سی کنی قبرار باز یک تا کیچه کده، سنگ کاشی کده. ای دنیای فانی، یک دفعه که مرد رفتی تو سنگ کاشی کنی دیگه به درد نموخوره. قبر ساده چقدر ساده باشه ثواب شی بیشتر استه و خوب هم استه، جای گرفته نموشه. ولی همی جای تنگ استه. بعض جگه که سی نی منی قبر سه چهار نفر دفن نه، اینجا یک نفر دفن نه و گوشه شه می‌گیره، سمیت و دیگه مونه، کاشی مونه و تمام جای را می‌گیره. اینجا یک دانه قبر است دوستا که شمو نشان میدم، تقریبا جای سه چهار قبر گرفته و گرفته، برای جای شتون جور کده. خیلی خلاصه جای چی بگیم دیگه، این مردم نمفهمم، فکر نداره، سوچ نداره، نمفهمم این مردم چی رقم آدم است دیگه. خلاصه یعنی قبرستان هزاره تاون است، یعنی کلا سرسبز، پیش میته دیده نموشه، بخاطر که همین سال اینجا هم خوب بارش کده امزی سال 2023 خوب بارش کده اینجی دیگه. خوب همیتر اینا آو ذخیره پس‌انداز ده زمین. خوب سرسبز شده. البته امی هفته آینده رم گفته خوب بارش نه. اگه بارش کنه خوب موشنه، خیلی خوب موشنه. دوستای عزیز، اینی بین قبرستان استه که داخل شه مردم. از ای قبری کچه کده، یعنی قبری پخته آدم زیاد مینگن، یعنی قبری خاکی آدم قبری سنگکاشی و پخته، از ای قبری تف تایل میگه چی، آدم خیلی زیاد مینگن. تقریبا 90% مردم قبرا را گرفته پخته کده. جای بیخی تنگ است، سی کنی جای رفتو است دیگه، یعنی امی حال است. د ترتیب مرتیب نیه دیگه، نیه دیگه. مردم خیلی پیسه دار شده که قبرا ره پخته نه دیگه. چی معنا میده ای؟ البته بعضیا د نظر شاید میگم خوب کار کده، البته قار شی نه، حساب شریعت بگی، حساب قانونی بگی، ای معنا نداره. می‌تونی شما بونی پرسان کنین از عالم دین، از مجتهد پرسان کنین، بگی قبرا ره رقم پخته مونی، سنگکاشی مونی، چی معنا میده دیگه؟ آدم اول باید سوال کنه، بعد از او یک کار خو پیش ببره. مینگرنیم دیگه. ایز بله روڈ بایپاس یک ریزه ویدیو مونم. از اینجا کلا کاملا قبرستان هزاره تاون معلوم میده، لیکن ای طرف که ما ایسا اینی حیف ای مردم کچرا را که اینجا ټک میده دیگه. یعنی سن گل صوب استه. روڈ بایپاس هم می‌خوایه کټه کنه، دو سرک جور کنه دیگه. خیلی خاکچنگ بلیزی فعلا کار شروع یعنی. بنالد ای دل که ابن ملجم دوید و از جا به سوی حیدر. بنالد ای دل که ابن ملجم دوید و از جا به سوی حیدر. اینی سرک دیگه تقریبا غول قبرستان موشنه. نصفه ای طرف استه، نصفه ای طرف. ای سرک رم که جور کده بود 2 سال پیش، یاد منده ما قصره. فکر کنم سیل خراب کده ایره. امسال به خاطر که اینجا برما مرما زده، فکر کنم آو میده چی رقم، مردم از طرف موره آو میره، از همو خاطر سرسبز استه، نه که از پیش خشک بود. یعنی امی برما کار کده اینه اینجی. اینی طرف سابقه قبرستان استه که زمانه وقت بودک. سی کن او قدر پخته‌کاری و سنگکاشی نیسته. از او نصفه سرک که نشان دادم از او دور تقریبا بیشترایش نو استه، یعنی 95% که ما سی کردم کلا سنگکاری و کاشیکاری بود. قبری کچه تو ای داسانی نمینگرنی، دیر نمی‌دیدی دیگه. اینجی بیشترایش هست از ساده ساده قبرای، قبرای خاکی زیاد است، ولی اونزو نصفه دور که سی نی خالی قبرای پخته‌کاری و که جای تنگ ده. بلده رفتو خیلی جای تنگ بود، رفتیم خیلی جای تنگ بود دیگه. هر کس از دل خود دیگه پخته‌کاری کده دیگه. د آخرم دیگه دوستا مو از قبرستان بور شدیم دیگه. حال طرف خانه را ایستیم دیگه. اینیم دیگه تقریبا سرک قبرستان است دیگه. این یک زمان اینجا آباد بود، سی کو چه رقم آباد شده دیگه. دوستا برای شما وقت خوش و جان جوری می‌خواهیم برای شما و فیملی شم. انشالله که همیشه کامیاب و سربلند باشید دیگه. خیال خو بیلید. خدا حافظ و ناصر شم.